سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، اوّله رحمة واوسطه مغفرة وآخره عتق من النار. حضور فرمايو، رمضان جا ٽي ڏهاڪا آهن، رمضان جو پهريون ڏهاڪو رحمت جو ڏهاڪو آ، رمضان جو وچون ڏهاڪو بخشش جو ڏهاڪو آ ۽ رمضان جو آخري ڏهاڪو جهنم جي باهه کان ڇوٽڪاري جو ڏهاڪو آ. اذا دخل رمضان فتحت ابواب الجنة وغلقت ابواب جهنم وصفدت الشياطين. منهنجي سائينء فرمايو، جڏهن رمضان جو مهينو ايندو آ، الله جنت جي دروازن کي کولرائي ڇڏيندو آ، الله جهنم جي دروازن کي بند ڪرائي ڇڏيندو آ ۽ الله سائين شيطانن کي زنجيرن ۾ جڪڙائي ڇڏيندو آ. سڀئي دوست دل جي محبت سان امام الانبياء، سيد الانبياء، خاتم الانبياء، خطيب الانبياء، شافع روز جزا، نبين جي سردار نبي، رسولن جي پڳدار نبي، ڪائنات جي مهندار نبي حضرت محمد عربي صلي الله عليه وسلم جن جي ذات گرامي تي درود شريف پڙهو. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. برادران محترم و عزيزان مڪرم، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، اڄ جي هن نشست ۾ رمضان المبارڪ جي بابرڪت مهيني جي باري ۾ ۽ روزن جي باري ۾ ڪجهه عرض ڪرڻو آهي. دعا آهي ته شل الله تبارڪ و تعالي مان کي حق ۽ سچ چوڻ جي توفيق عطا فرمائي ۽ الله سائين توهان اسان سڀني کي حق ۽ سچ جي ٻڌڻ، سمجهڻ ۽ عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. هونء ته سڀ مهينا محترم هن، پر سال جي ٻين مهينن جي مقابلي ۾. رمضان المبارڪ جي مهيني جو مثال ائين آ جيئن سيني ۾ دل، جيئن انسانن ۾ پيغمبر، جيئن شهرن ۾ حرم محترم. حرم اها متبرڪ جاء آهي جتي شيطان داخل نه ٿو ٿي سگهي. رمضان ۾ به شيطان کي پابند سلاسل ڪيو ويندو آ. ۽ جيئن پيغمبر انسانن جي شفاعت ڪندو، تيئن قيامت جي ڏهاڙي رمضان جا روزا به الله جي بندن جي شفاعت ڪندا. ۽ جيئن دل جو زنده رهڻ زندگي جي علامت آهي، جيڪڏهن دل جي ڌڙڪن بند ٿي وڃي ته ماڻهو مري پوندو. ته ايمان واري جي ايمان جي شناخت گهٽ ۾ گهٽ ئي آهي ته اهو رمضان جو ادب ڪري ۽ رمضان جو احترام ڪري. جيڪڏهن ڪو رمضان جو احترام ڪري ٿو ۽ ادب ڪري ٿو ته ائين سمجهبو ته ان بندي وٽ اڃا ايمان آهي. منهنجا محترم دوستو! رمضان عربيء جي هڪ لفظ رمز مان ورتل آ. رمز جي معنيٰ آهي ساڙڻ. علماء ڪرام لکن ٿا ته جيئن باهه ڪاٺين کي ساڙي ختم ڪري ڇڏيندي آ، تيئن رمضان جا روزا به ٻانهن جي گناهن کي ساڙي ختم ڪري ڇڏيندا آهن. علامه خليل عروضي رحمة الله عليه جي تحقيق جي مطابق رمز موسم خريف جي ان برسات کي چئبو آ. جنهن برسات جي ڪري وڻن جا بيڪار پڻ پن ڇڻي پوندا آهن ۽ موسم ۾ بهاري اچي ويندي آهي. رمضان جي روزن جي ڪري مؤمنن جا گناهه به ڇڻي پوندا آهن ۽ انهن جي ايمان ۾ بهاري اچي ويندي آهي. پيران پير قطب رباني محبوب سبحاني سيد عبدالقادر جيلاني سڀ چئو رحمة الله عليه. حضرت پيران پير رحمة الله عليه غنية الطالبين ۾ فرمايو ته رمضان جي ري مان الله جي رحمت مراد آ. رمضان جي ميم مان الله جي محبت مراد آ. رمضان جي ضاد مان جهنم جي عذاب کان ڇوٽڪاري جي ضمانت مراد آ. رمضان جي الف مان الله جي الفت مراد آ ۽ رمضان جي نون مان الله جي محبت جو نور مراد آ. روزي کي عربيء ۾ صوم چئبو آ ۽ صوم جي معنيٰ آهي رڪجي وڃڻ. سيد علي هجويري رحمة الله عليه فرمايو ته اها معنيٰ ٻڌائي ٿي ته صحيح روزو اهو آ جو روزيدار کائڻ پيئڻ کان به پنهنجو پاڻ کي روڪي، اکين کي ناجائز نظارن جي ڏسڻ کان به روڪي، ڪنن کي بيهوده ڪلامن جي ٻڌڻ کان به روڪي ۽ زبان کي گلا ۽ غيبت کان به روڪي ۽ هٿن پيرن کي به غلط ڪارين کان روڪي، اها روزي جي حقيقي تقاضا آهي. شل الله تبارڪ و تعالي اسان کي روزن جي حقيقت جي سمجهڻ جي توفيق عطا فرمائي. منهنجا محترم دوستو! رمضان المبارڪ جو مهينو انتهائي بابرڪت مهينو آهي. قرآن رمضان ۾ نازل ٿيو ۽ قرآن مقدس ۾ 12 مهينن مان صرف رمضان جي مهيني جو نالو آيل آهي. الله رب العزت فرمايو شهر رمضان الذي انزل فيه القرآن هدًا للناس وبينات من الهدي والفرقان. پوري قرآن ۾ 12 مهينن مان صرف رمضان جي مهيني جو نالو آيو آهي ۽ قرآن نازل به رمضان ۾ ٿيو. رمضان جو تاريخي پس منظر به آهي. حضرت عيسيٰ تي انجيل رمضان ۾ نازل ٿيو. حضرت موسيٰ تي تورات رمضان ۾ نازل ٿيو. حضرت دائود تي زبور رمضان ۾ نازل ٿيو. حضرت ابراهيم تي 10 صحيفا رمضان ۾ نازل ٿيا ته جناب محمد عربي صلّي اللّٰه عليه وسلّم جن جي مٿان قرآن مقدس به رمضان ۾ نازل ٿيو. رمضان عبادتن جو مجموعو آ. رمضان عبادتن جو مجموعو آ. توهان ڏسو رمضان جا روزا عبادت، رمضان جو اعتڪاف عبادت، رمضان جون تراويحون عبادت، رمضان جي روزن جي لاء رات جو ماني کائڻ عبادت ۽ رمضان جي روزن کولڻ واري وقت ۾ پاڻي جو ڍڪ پيئڻ به عبادت. رمضان جي مهيني ۾ فرض 70 فرضن جي برابر بڻجي ٿو وڃي ۽ رمضان جي مهيني ۾ نفل فرضن جي برابر بڻجي ٿو وڃي. ايڏو بابرڪت مهينو ٻيو ڪو به ڪونهي ۽ روزو هر قسم جي رياڪاري کان به پاڪ آ. نماز ۾ به رياء ٿي سگهي ٿو، حج ۾ به رياء ٿي سگهي ٿو، زڪوات ۾ به رياء ٿي سگهي ٿو، خير خيرات ۾ به رياء ٿي سگهي ٿو، ليڪن روزي ۾ رياء نٿو ٿي سگهي. نماز ۾ ڪيئن؟ گهر ۾ نماز پڙهي ئي ڪونه، ماڻهن جي منهن تي ڊگهيون نمازون پڙهي، اها رياڪاري آهي نه. ۽ حج تي وڃي ته موٽي اچان ته ماڻهو گلن جا هار پارائيندا، حاجي سڳورو چوندا، استقبال ڪندا، اها به رياڪاري آهي نه. خير خيرات ڏي جيئن ماڻهو مون کي سخي چون ۽ مون کي صاحب خير چون، اهل خير چون، اها به ته رياڪاري آهي نه. روزي ۾ رياء جو امڪان ئي ڪونهي. رياڪاري کان پاڪ آ روزو. گرمي جي شدت آ، موسم جي حدت آ، گهر ۾ سڀ ڪجهه پيو اٿس، ليڪن صرف الله جي رضامندي خاطر ڍڪ پاڻي جو نٿو پيئي، گرهه ماني جو نٿو کائي. توهان پاڻ ٻڌايو ته ان کان وڏو اخلاص ٻيو ڇا ٿيندو؟ منهنجا محترم دوستو! رمضان المبارڪ جي باري ۾ سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن هڪڙي دفعي پاڻ وعظ فرمايو. فرمايائون، هي رمضان جو مهينو شهر عظيم آ، چئو سبحان الله. حضور فرمايو، رمضان جو مهينو شهر مبارڪ آ، سڀ چئو سبحان الله. ۽ حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، رمضان جو مهينو شهر صبر آ. ۽ سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو ته رمضان جو مهينو شهر المواسات آ. فرمايائون هي تمام عظمت وارو مهينو، هي تمام وڏي برڪت وارو مهينو، هي صبر جو مهينو، هي همدردي ۽ اخوت ۽ غمگساري جو مهينو. سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، اذا دخل رمضان فتحت ابواب الجنة وغلقت ابواب جهنم وصفدت الشياطين. سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، الله جو دلبر نبي، نبين جو افسر نبي، شافع محشر نبي، ساقي ڪوثر نبي چئو سبحان الله. سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، اذا دخل رمضان فتحت ابواب الجنة وغلقت ابواب جهنم وصفدت الشياطين. منهنجي سائين فرمايو جڏهن رمضان جو مهينو ايندو آ الله جنت جي دروازن کي کولرائي ڇڏيندو آ الله جهنم جي دروازن کي بند ڪرائي ڇڏيندو آ. ۽ الله سائين شيطانن کي زنجيرن ۾ جڪڙائي ڇڏيندو آ. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، اوله رحمة واوسطه مغفرة وآخره عتق من النار. حضور فرمايو، رمضان جا ٽي ڏهاڪا آهن، رمضان جو پهريون ڏهاڪو رحمت جو ڏهاڪو آ، رمضان جو وچون ڏهاڪو بخشش جو ڏهاڪو آ ۽ رمضان جو آخري ڏهاڪو جهنم جي باهه کان ڇوٽڪاري جو ڏهاڪو آ. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، لڪل شيء زڪوة وزڪوة الجسد الصوم او ڪما قال النبي صلّي اللّٰه عليه وسلّم، حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، هر شيء جي زڪوات ٿيندي آ، پر جسم جي زڪوات روزا آهن. ۽ سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، والّذي نفس محمّد بيده لخلوف فم الصائم اطيب عند الله من ريح المسڪ چئو سبحان الله. حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، مان کي ان ذات جو قسم آ، جنهن جي هٿ ۾ مان محمّد عربي صلّي اللّٰه عليه وسلّم جي جان آ. حضور فرمايو، لخلوف فم الصائم اطيب عند الله من ريح المسڪ منهنجي سائينء فرمايو، روزيدار جي وا روزيدار جي وات جي بوء الله کي ايڏي وڻندي آ جو مشڪ به ايترو ڪنهن کي پيارو ناهي. اها جيڪا روزي جي ڪري وات ۾ عجيب قسم جي هڪڙي بوء پيدا ٿيندي آ، الله وٽ اها عرش الله سائين وٽ اها مشڪ کان وڌيڪ پياري آ. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، اچو نه رمضان جو احترام ڪيو، رمضان جو ۽ حديث مبارڪه ۾ حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، في الجنة ثمانية ابواب فيها باب يسمي الريان لا يدخله الا الصائمون منهنجي سائين فرمايو جنت کي اٺ دروازا آهن انهن مان هڪڙي دروازي جو نالو ريان آ ۽ ان دروازي مان رڳو روزيدار داخل ٿيندا. اهو وي آء پي گيٽ آ جنت جو. ايئرپورٽن تي وي آء پي گيٽ ٺهيل آهن هتان اونلي فار we I Ps ٻيو ڪوئي داخل نٿو ٿي سگهي ته ريان به جنت جو ڄڻ ته وي آء پي گيٽ آ ان مان رڳو روزيدار داخل ٿيندا ٻيو ڪوئي داخل نه ٿيندو. دل جي محبت سان چئو سبحان الله. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، حديث قدسي ۾ ارشاد آ، منهنجي سائين فرمايو ته منهنجو رب ٿو فرمائي، ان کي حديث قدسي چئبو آ، منهنجي سائين فرمايو ته منهنجو الله ٿو فرمائي، الصوم لي وانا اجزي به، چئو نه سبحان الله، منهنجي سائين فرمايو ته منهنجو رب ٿو فرمائي، روزو منهنجي لاء آ، ۽ روزيدار کي مان پاڻ جزا ڏيندم. عجيب حديث آ. ذرا توجه ته ڪيو نه. نمازي کي ڪير ڏيندو؟ الله ڏيندو نه. نمازي کي ڪير ڏيندو؟ حاجي کي ڪير ڏيندو؟ زڪواتي کي ڪير ڏيندو؟ درودي کي ڪير ڏيندو؟ ڏيندو ته سڀني کي الله، پر رب ائين ڇو ٿو چئي؟ الصوم لي وانا اجزي به، منهنجي سائينء فرمايو ته منهنجو الله ٿو فرمائي، روزو منهنجي لاء آ ۽ روزيدار کي مان پاڻ جزا ڏيندس. ان کي ٿورو سمجهو. ڏيندو ته سڀني کي الله، پوء روزيدارن کي خاص ڀلا ڪيئن؟ ڪو ڪنهن تي ڪو بادشاهه راضي ٿي پئي پنهنجي راڄ تي، پوء سڀني کي گهرائي، پوء پئسا تقسيم ڪري يا انعام تقسيم ڪري. پوء وزيرن کي چئي، هي ورهائي ڏي هن کي، هي تون وٺ هن کي ورهائي ڏي، هي تون وٺ هنن کي ورهائي ڏي، هي تون وٺ هنن کي ورهائي ڏي. وري هڪڙي کي پاڻ سڏي پنهنجي هٿ سان ڏي. ڏنو ته سڀني کي بادشاهه، پر هڪڙي کي پنهنجي هٿ سان ڏنئي، اهو وڌيڪ مانائتو چئبو نه، شانائتو چئبو نه. ڏيندو ته سڀني کي خدا، پر ممڪن آ ته ٻين ۾ الله فرشتن جي ذريعي ورهائي ۽ روزيدارن کي خدا پنهنجي رحمت جي هٿن سان پاڻ عنايت ڪري. نعري تڪبير الله اڪبر. ۽ ٻي حديث مبارڪه ۾ سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو ته الله سائين فرمائي ٿو، الصوم لي وانا اجزي به، چئو سبحان الله، منهنجي سائين فرمايو ته رب سائين ٿو فرمائي، الصوم لي وانا اجزي به، ذرا ترجمو ملاحظه ته ڪيو. حضور سائين فرمايو ته الله ٿو فرمائي، روزو منهنجي لاء آ ۽ مان پاڻ روزيدار جي جزا آهيان. الله ٿو فرمائي، روزو منهنجي لاء آ ۽ روزيدار جي جزا مان الله پاڻ آهيان. ان مفهوم کي به سمجهو. هڪڙو مثال توهان کي ڏيان تاڪه ڳالهه جي سمجهڻ ۾ آساني ٿئي. سلطان محمود غزنوي رحمة الله عليه ڪچهري ۾ ويٺو هو. لشڪر موٽيو ڪو علائقو فتح ڪري، وڏو مال، وڏو سامان، مال غنيمت لشڪر وارن گڏ آندو. بادشاهه خوش ٿي پيو، چيائين ته هاڻي اهو مال لٽيو، بس هي توهان جي حوالي آ، اٿو سڀ کڻو مجلس وارا، هي مال توهان جو آ، کڻو جنهن کي جيترو هٿ اچي اهو ان جو آ. ڪنهن ڏوڪڙ کنيا، ڪنهن پئسا کنيا، ڪنهن سون کنيو، ڪنهن چاندي کنئي. هڪڙو خادم بادشاهه کي پکو پيو هڻي، ان ڇا ڪيو جو وڃڻو اڇلائي کڻي بادشاهه جي مٿي تي هٿ رکي. خزانو سڄو لٽجي ويو. هي بيٺو آ. بادشاهه چيس، چريو آن، هي هيڏو خزانو لٽجي ويو، تون ڪجهه نه کنيو؟ تون ته گهاٽي جو سودو ڪيو، تون ته نقصان جو سودو ڪيو. هي پهر ته وڃائجي ويو توکئون. وڃين هان، ڪجهه هٿ ڪرين هان ته ڪجهه ملي وڃئي هان. هن خادم چيو، سائين نه، مان کي سڀ ڪجهه ملي ويو. چيائين، توکي ته ڪجهه ڪونه مليو. چيس، سائين فلاڻي کي سون مليو، فلاڻي کي چاندي ملي. فلاڻي کي ڏوڪڙ مليا، فلاڻي کي پئسا مليا، فلاڻي کي فلاڻو سامان مليو، مان کي ته خزانن جو مالڪ مليو، مان کي ٻيو ڇا کپي؟ قيامت جي ڏهاڙي جڏهن الله تبارڪ و تعاليٰ نيڪو ڪارن ۾ انعام تقسيم ڪندو، نمازين کي حصو ملندو، حاجين کي حصو ملندو، زڪواتين کي حصو ملندو، درودين کي حصو ملندو، سڀني کي حصو ملندو، عبادت گذارن کي حصو ملندو، عابدن ۽ زاهدن کي حصو ملندو، متقين ۽ پرهيزگارن کي حصو ملندو. روزيدار به عرض ڪندا، يا الله! اسان به بيٺا آهيون ڪنڊ ۾، اسان تي به مهرباني ٿئي. الله سائين فرمائيندو، مان پاڻ ئي توهان جو آهيان، ٻيو توهان کي ڇا کپي؟ الله رب العزت فرمايو ڪلام مقدس ۾، شهر رمضان الذي انزل فيه القرآن هدي للناس وبينات من الهدي والفرقان چئو سبحان الله. الله جي قرآن کي پڙهو نه هي رمضان جو مهينو جنهن ۾ قرآن نازل ٿيو ان ۾ هدايت آ. قرآن جيڪو نازل ٿيو ان ۾ هدايت آ. هدي للناس وبينات من الهدي والفرقان الله ٿو فرمائي رمضان جي بابرڪت مهيني ۾ مان جيڪو قرآن نازل ڪيم ان ۾ هدايت آ ۽ ان ۾ هدايت جون چٽيون نشانيون آهن ۽ الله فرمايو منهنجو قرآن فرقان آ. منهنجو قرآن فرقان اهو حق کي باطل کان جدا ڪندو آهي. منهنجا محترم دوستو! رمضان المبارڪ کي سمجهو، هڪ دفعي حضور اڪرم صلي الله عليه وسلم جن منبر تي چڙهڻ لڳا، جڏهن منبر جي پهرين ڏاڪي تي قدم رکيائون، حضور سائين فرمايو، آمين. وري جڏهن ٻئي ڏاڪي تي قدم رکيائون، حضور سائين جن فرمايو، آمين. وري جڏهن سيد ڪائنات صلي الله عليه وسلم جن ٽئين ڏاڪي تي پنهنجا قدم مبارڪ رکيا، ته به فرمايائون، آمين. خطبو مبارڪ ارشاد فرمايو، جڏهن لهي آيا، صحابه ڪرام عرض ڪيو، الله جا پيارا حبيب! اڳي ته توهان ڪڏهن به آمين نه چئي آ، اڄ توهان پهرين ڏاڪي تي قدم مبارڪ رکيا ته به توهان آمين چيو، توهان ٻئي ڏاڪي تي قدم مبارڪ رکيا ته به توهان آمين چيو، توهان ٽئين ڏاڪي تي قدم مبارڪ رکيا ته به توهان آمين چيو. سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، توهان سچ ٿا چئو، مان جڏهن منبر جي پهرين ڏاڪي تي قدم رکيم، جناب جبريل آيو ۽ جناب جبريل چيو، سائين اهو ماڻهو برباد ٿي وڃي، جنهن کي رمضان جو مهينو مليو پر ان پنهنجي بخشش نه ڪرائي سگهي. فرمايو، مان ان تي آمين چئي. فرمايو، جڏهن مان منبر جي ٻئي ڏاڪي تي قدم رکيم، جناب جبريل مان کي چيو، سائين اهو ماڻهو به برباد ٿي وڃي، جنهن توهان جو پاڪ نالو مبارڪ ٻڌو پر درود نه پڙهيئين. حضور فرمايو مان ان تي به آمين چئي درود پڙهو نه دل جي محبت سان. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد منهنجي سائين فرمايو، جڏهن مان منبر جي ٽئين ڏاڪي تي قدم رکيم، جناب جبريل فرمايو، سائين اهو ماڻهو به برباد ٿي وڃي، جنهن پنهنجا ڪراڙا والدين به ڏٺا، پر انهن جي خدمت ڪرڻ جي ڪري جنت حاصل نه ڪيائين. بدبخت آ اهو ماڻهو جيڪو رمضان کي غفلت ۾ گذاري. بدبخت آ اهو ماڻهو جيڪو رمضان ۾ الله جي درٻار ۾ اچي توبه تائب نه ٿئي. بدقسمت آ اهو ماڻهو جنهن کي اهو بابرڪت مهينو به ملي پر اهو پنهنجي مغفرت جو سامان جمع نه ڪرائي. دعا ڪيو ته الله تبارڪ و تعالي توهان اسان سڀني کي رمضان المبارڪ ۾ توبه ۽ استغفار ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله اسان کي روزن رکڻ جي توفيق عطا فرمائي. الله تراويحن پڙهڻ جي توفيق عطا فرمائي. الله اعتڪاف جي توفيق عطا فرمائي ۽ الله توهان اسان سڀني کي شل ليلة القدر جي رات به نصيب فرمائي. مان کي حديث ياد ٿي اچي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه ومن قام ليلة القدر ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. منهنجي سائينء فرمايو. جيڪو رمضان جي مهيني جا روزا ٿو رکي، رب کي راضي ڪرڻ جي نيت سان، جيڪو رمضان جي مهيني جا روزا ٿو رکي، رب کي راضي ڪرڻ جي نيت سان، ايمان جي حالت ۾، حضور فرمايو ان جا سڀ گناهه بخشجي ٿا وڃن، چئو سبحان الله. ۽ منهنجي سائينء فرمايو جيڪو رمضان جي مهيني ۾ تراويحون ٿو پڙهي، ايمان جي حالت ۾، ۽ الله کي راضي ڪرڻ جي نيت سان، ان جا به سڀ گناهه بخشجي ٿا وڃن، چئو سبحان الله. ۽ منهنجي سائينء فرمايو، جيڪو ليلة القدر واري رات ۾ پنهنجي رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ٿو ڪري، توبه ۽ استغفار ۾ ليلة القدر جي رات ٿو گذاري، الله ان جي به سڀني گناهن کي بخشي ٿو ڇڏي. منهنجا محترم دوستو! رمضان جي مهيني ۾ جيڪو اعتڪاف آ نه، اهو به تمام وڏي عبادت آ. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، من اعتڪف عشرا من رمضان ڪان ڪحجتين وعمرتين. متان ڪو غريب اهڙو هجي جنهن کي تڙپ ته هجي حرمين جي زيارت جي پر وسائل نه هجڻ جي ڪري نه وڃي سگهي، ان غريب کي، ان مسڪين کي، ان مؤمن کي، ان مسلمان کي، ان ايمان واري کي الله جو محبوب بشارت ٿو ڏئي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، من اعتڪف عشرا من رمضان ڪان ڪحجتين وعمرتين او ڪما قال النبي صلي الله عليه وسلم منهنجي سائين فرمايو، جنهن رمضان جو ڏهاڪو اعتڪاف ۾ گذاريو، سچي نيت سان، رب کي راضي ڪرڻ جي نيت سان، صدق نيت سان، حضور اڪرم صلي الله عليه وسلم فرمايو، ان کي قبول پيل ٻن حجن ۽ ٻن عمرن جو ثواب ملندو. عشق جون مختلف منزلون هن، جنهن جي جنهن سان محبت ٿيندي آهي نه ته پوء بار بار ان جي دروازي تي ويندو آهي. شريعت ۾ ان منزل جو نالو نماز آ. پنج دفعا الله جي دروازي تي ماڻهو وڃي ٿو، اي الله منهنجي توسان محبت آ، اي الله منهنجي توسان محبت آ، اي الله منهنجي توسان محبت آ، تون مان کي بخش، تون مان کي معاف ڪر، مان جهڙو تهڙو آهان پر تنهنجو آهان. اها عشق جي پهرين منزل. ۽ عشق جي ٻي منزل جنهن جي جنهن سان محبت هوندي آ نه، پوء اهو ان جي اوطاق تي وڃي ڪري ٻه ٽي ڏينهن لڳائيندو آ. مان عرض ڪيم ته. جنهن جي جنهن سان محبت ٿيندي آ، اهو بار بار ان جي دروازي تي ويندو آ. شريعت جي اصطلاح ۾ ان منزل جو نالو نماز آ. بار بار بندو الله جي در تي ٿو وڃي ۽ جنهن جي جنهن سان محبت ٿيندي آ، اهو ان جي لاء پيسا خرچ ڪندو آ. شريعت ۾ ان اصطلاح جو نالو زڪوات آ. خيرات ۽ زڪوات الله جي نالي تي بندو خرچ ٿو اي الله مان تنهنجي خاطر ٿو ڪيان اي الله مان توکي پرچائڻ جي ڪري ٿو ڪيان اي الله مان توکي راضي ڪرڻ جي لاء ٿو ڪيان. ۽ جنهن جي جنهن سان محبت ٿيندي آ اهو ان جي محبت ۾ بکون ڪٽيندو آ. شريعت ۾ ان اصطلاح کي توهان روزو چئي سگهو ٿا. الله خاطر بندو بکون ٿو ڪٽي، نه سردي جي پرواهه ٿو ڪري، نه گرمي جي پرواهه ٿو ڪري، يا الله تون مان کي معاف ڪر، مان تنهنجي ڪري سڀ ڪجهه ٿو ڪيان. ۽ جنهن جي جنهن سان محبت ٿيندي آهي نه، پوء اهو وڃي ڪري ان جي دروازي تي ديرو ڄمائيندو آهي. ان کي هڪڙي حوالي سان توهان حج جي منزل چئي سگهو ٿا ۽ ٻئي حوالي سان اعتڪاف. پوء اهو وڃي ڪري ان جي دروازي تي ديرو ڄمائيندو آهي. ان کي هڪڙي حوالي سان توهان حج جي منزل چئي سگهو ٿا ۽ ٻئي حوالي سان اعتڪاف واري منزل سان تعبير ڪري سگهو ٿا ته بندو الله جي دروازي تي ديرو ٿو لڳائي يا الله جيستائين تون مان کي پنهنجو نه ڪندين تيستائين تنهنجي در تئون نه اٿندس. ان جي ڪري سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، من اعتڪف عشرا من رمضان ڪان ڪحجتين وعمرتين او ڪما قال النبي صلّي اللّٰه عليه وسلّم حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، جيڪو رمضان جو ڏهاڪو اعتڪاف ۾ ٿو گذاري ان کي ٻن حجن ۽ ٻن عمرن جو ثواب ٿيندو. منهنجا محترم دوستو! ۽ رمضان المبارڪ ۾ هڪڙي رات آهي جيڪا انتهائي بابرڪت رات آهي. ۽ ان رات جو نالو آهي ليلة القدر. ان رات جو نالو آهي ليلة القدر. الله جي قرآن آوازو ڏنو، انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر تنزل الملائڪة والروح فيها باذن ربهم من كل امر سلام هي حتي مطلع الفجر. ليلة القدر واري رات. ذرا مقام ته ملاحظه ڪيو، منزل ته ملاحظه ڪيو، منزلت ته ملاحظه ڪيو، الله تبارڪ و تعالي چئن فرشتن کي بابرڪت بڻايو، جناب جبريل کي، عزرائيل کي، اسرافيل کي، ميڪائيل کي ۽ چئني مان وري الله جبريل کي سڀني کان افضل بڻايو. الله سائين سوا لک نبين مان چئن کي چونڊيو، جناب ابراهيم کي، جناب عيسيٰ کي، جناب موسيٰ کي ۽ سيد ڪائنات جناب محمد رسول الله صلي الله عليه وسلم کي ۽ وري چئن مان الله آمنه جي لال کي چونڊيو. ۽ الله تبارڪ و تعالي سوا لک صحابين مان وري چئن صحابين کي چونڊيو، جناب صديق اڪبر کي، جناب فاروق اعظم کي، جناب عثمان ذوالنورين کي، جناب علي مرتضيٰ کي ۽ چئن مان وري الله سائين ابوبڪر کي افضل بڻايو. الله تبارڪ و تعالي چئن ڪتابن کي بابرڪت بڻايو، تورات کي، انجيل کي، زبور کي، قرآن کي ۽ وري خدا چئني مان قرآن کي افضل بڻايو. الله تبارڪ و تعالي چئن مسجدن کي بابرڪت بڻايو، مسجد الحرام کي، مسجد نبوي کي، مسجد اقصيٰ کي، طور سينا واري مسجد کي ۽ انهن چئني مان وري مسجد الحرام کي خدا بهتر بڻايو. الله تبارڪ و تعالي چئن ڏينهن کي بابرڪت بڻايو، حج واري عيد جو ڏينهن ۽ خود حج جو ڏينهن معنيٰ هو ڏهين جو ڏينهن، هي نائين جو ڏينهن، عيد الفطر جو ڏينهن ۽ جمعي جو ڏينهن، وري عرفات واري ڏينهن کي خدا سڀني کان بهتر بڻايو. چئن راتين کي خدا بابرڪت بڻايو. چئن راتين کي خدا بابرڪت بڻايو. ليلة الترويه، ليلة العرفه، ليلة النحر ۽ ليلة القدر. اٺين ذوالحج جي رات، نائين ذوالحج جي رات، ڏهين ذوالحج جي رات ۽ ليلة القدر جي رات ۽ چئني مان وري الله ليلة القدر کي افضل بڻايو. الله جي قرآن آوازو ڏنو، انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر ليلة.